انتظار اچ ہتھ ودا مریندا ہے۔ اے ظالم ڳلیندا تݙوں آکوں ودا، چھوٹے دے ونگرے والاں چ ایندے ہتھ پھس ڳئے۔ اے ظالم دا ٻچہ آہدے کون؟ سید آہدے تیݙے مہمان۔ ظالم آہدے کون؟ سید آہدے تیݙے مہمان۔ اے حرامی آہدے اتھاں کیوں ستے ہو؟ اے ظالم دا ٻچہ آہدے اتھاں تاں ݙاڈھی گرمی ہے۔ آہدے ڄلو تہاکوں میں ٻاہر کھلی جا تے سمینداں۔ ݙوہیں بھرا ظالم دو ݙیکھ کے آہدن، ظالما، اڳے ٻہوں ٹرے آئے، ہݨ تھک پئے آئے۔ شہزادے آہدن، تیݙے کول گھوڑا ہک اے، کتے دا ٻچہ آہدے میں چئی ویساں۔ وطن آلیو، آیا ہی نہیں جیندی ہائے نہ نکلے۔ ایں ݙوہاں شہزاداں دیاں زلفاں چ ہتھ پاتے، چا کے ٹرائے۔ اے اڳلے جملے میݙے نہیں، ہک عالم دین دی زبانی اے جملے میں سݨے ہن۔ انہاں فرمایا، حسین دی 4 سالاں دی دھی کربلا توں گھن کے شام تک اتنا اجر رسالت وصول نہیں کیتا جیڑھا ہک رات وچ مسلم دی جوڑی وصول کیتا ہے۔ وطن آلیو، تہاݙی ہنج اوں ویلے آوݨی ہے جݙاں تلے میݙی سئیݨ دا رومال آسی۔ میکوں ذکر دی قسم ہے، تاریخ وچ ایویں ملدا ہے، 3.5 گھنٹے میݙی سئیݨ دی جوڑی دے پیر زمین تے نہیں آئے۔ ݙوہیں بھرا انج کھڑے رہے، چھوٹا آہدے میݙا سارا ݙکھدا ہے۔ اللہ مان، اللہ مان، حوصلے نال، حوصلے نال بابا۔ سوہݨے آنسو آ ڳئے، بھلا ہونے بابا۔ ایں کمینے کوئی حیا نہیں کیتا۔ ایں ظلم ودھائے۔ جنہاں عزاداراں کوں میݙیاں پہلیاں سطراں یاد ہن، میں کیوں آکھے حارث دی گھر والی تے سلام؟ بھائی جانی دی کوئی توجہ ہوسی۔ وجہ میں ݙسینداں، اے ہݨ گزاری وئی۔ عید دی رات ہووے، کہیں کہیں کول قتل ہی معاف کراوݨا ہووے۔ بھئی فہیم عباس، اڳوں بندے شریف ہوون، شریف ہک دھی چئی ونڄے۔ وطن آلیو، بندے قتل معاف کر چھڑیندے۔ آ رکھ میݙے سر تے قرآن، حارث دی گھر والی ادھ رات دے ٹائم چار دھیاں کوں اٹھائے، ظالم دے سامݨے کھڑا کے آہدی ہے، جے ضرور مریندیں میݙیاں دھیاں کوں مار۔ آہدی ہے، انہاں کوں نہ مار، اے ݙوہیں یتیم۔ حوصلہ، حوصلہ، حوصلے نال۔ آہدی ہے، انہاں کوں نہ مار، انہاں دا چھڑاوݨ والا وی کوئی نہیں۔ بھلا ہونے بابا، تہاݙی محبت کوں ݙیکھ کے آخری ویݨ، میں چاہنداں سارے ماتم وچ شامل ہوون۔ ایندی گھر والی بار بار مزاحمت کیتی، آہدی ہے نہ مار، اے کوئی مارݨ دے ݙا دن۔ ایں ظالم کوں غصہ آئے، تاریخ اچ ایویں ملدا ہے۔ ایں کمینے کوں غصہ آئے، انعام دے لالچ اچ آ کے اپݨی گھر والی تے تلوار دا وار کیتس۔ ایندی گھر والی پہلے زخمی تھئی، وت تڑپدی رہی، وت تڑپ تڑپ کے مر ڳئی۔ ایندی 10 سالاں دی دھی ہئی جیڑھی ماں دا مزاج رکھدی ہے۔ جݙاں ٻچی ݙٹھا ہے جو میݙی ماں قتل ہو ڳئی ہے، وطن آلیو، ٻچی قرآن چا کے مکان دی چھت تے چڑھ ڳئی ہے۔ اے نسی آکھا، میݙی ماں قتل ہو ڳئی ہے۔ آہدی ہے، کوفے آلیو، ساݙے مہمان ودے مریندے۔ آہدی ہے، کوئی آ، انہاں دے چھڑاوݨ والا وی کوئی نہیں۔ اللہ مان، اللہ مان، حوصلے نال۔ کوئی جواب نہیں آیا، حوصلے نال بابا، آخری ویݨ۔ کوئی جواب نہیں آیا۔ ساری رات ہک کتے دا ٻچہ ݙوہاں شہزاداں تے ظلم کریندا رہے۔ جݙاں صبح the time ہوئے، اے ظالم آہدا، تساں عباس دے بھݨیجے ہو، تساں حسین دے بھݨیجے ہو، ڄلو میں تہاکوں دریا دی سیر کراواں۔ ݙوہاں کوں نال لا کے دریا دی مݨ تے گھن آئے۔ آہدے، جلدی کرو، چولے لہاؤ۔ وطن آلیو، چولے اوہے ہن جیڑھے ٹردے ویلے ماء پوائے ہن۔ تہاݙیاں روندیاں ہوئیاں اکھاں دی قسم، وݙے شہزادے جلدی دے نال چولا لہایا ہے۔ چھوٹا بھرا کوشش کریندے مگر ڳنڈھ نہیں کھلدی، تر تر وݙے بھرا دو ݙیہدا ہے۔ شہزادہ آہدے، میݙو کیا ݙیہدا ہیں؟ منہ تے ماتم کر کے آہدے، آ یاد ڳیم، او جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی اے، ناساں جو سکدے ساݙے